የሳምንቱ የአርብ ዲስኩር ባለፈውና ባለንበት ዘመን የስደት ግንዛቤ በሚል አርስት ይሆናል። ምስጋና ሁሉ በተከበረው መጽሐፉ ኢላ ተንሱሩሁ ፈቀድ ነሰረሁ ላሁ ኢዝ አኽረጀሁ ለዚነ ከፈሩ ታንየ ትነይን ኢዝ ሁማ ፊል ጋር إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم لعلو لعلمات جتا على الله قبر ترقوم نبيون بعد ترادوت نزيعي كادو تزوجي ولسوج ولتنيا كم هنو كم كابا تتكزي الله برغت ردي توتال ولتن بواشاو سالو لغوات دنيا واتزن الله كنيا غار نو بالغزي الله مرقاقاتن برسولاي اورد بلاي چاچوم سراويت بلاي چاچوم سراويت عبرتاو እንዚያንም የካዱትን ሰዎች ቃል ዝክተኛ አደረገ ያላም ቃል እርሷ ከፍተኛ ናት አላህም አሸናፊ ጠበበኛ ነው ማለት ነው ብቻኛ ከሆነው በሱማ ጋሪ ከለለው ካላህ በስተቀር የሚገዙት አምላክ እንደሌለ መሰከራለሁ እንዲሁም ነብያችን ሰይድና መሐመድ አለይሂ ሰላቱ ወሰላም ኢየሱስ ባሪያና መልእክተኛ በመሆናቸው መሰከራለሁ ጌታዬ ሆይ በርሳቸው በቤተሰቦቻቸው ባልደረቦቻቸው እስከ ዕለተ ቂያማም ድረስ መልካም ተግባር በተከተሏቸው ምእመናት በረከትን ሰላምንና እንዲሁም ደህንነትን አውርድ። ከዚህም በመቀጠል መካ ውስጥ በነበሩ በነቢያችን አለይሂ ሰላቱ ወሰላም ባልደረቦች ላይ የሚደርሰው ስቃይ እጅጉን በበረታ ጊዜ ነቢያችን በተላኩ በአምስተኛው ዓመት ወደ አበሻ ምድር እንዲሰደዱ ፈቀዱላቸው። እንዲሁም እንዲዋላቸው በአበሻ ምድር እርሱ ዘንድ አንድም ሰው የማይበደል የሆነ ንጉስ አለ ለእናንተ አሁን ባላችሁበት ችግር መፍትሄና መውጫ አላህ እስከሚያደርስላችሁ ድረስ ወደ እሱ አገር ተጠጉ። ከዚያም ጥቂት ባልደረቦች ወደ አበሻ ምድር ወጡ በአገሪቱም ሰፈሩ በደግ አገርና ከመልካም ጎረቤት ጋር መኖርም ጀመሩ። ለሃይማኖታቸውም ሰላም አገኙ ጌታቸውንም መገዛት ቀጠሉ። በዚህም ሁኔታ ያሉ የመካ ሰዎች እስልምናን ተቀበሉ የሚል ወሬ በደረሳቸው ጊዜ እንደገና ወደ አገራቸው ለመመለስ ወሰኑ። ከተመለሱም በኋላ ነገሩ እንደሰሙት ሳይሆን ቀርቶ እንደገና ስቃይ ማድረሱን የመካ ሰዎች በመከተላቸው አሁንም ነብያችን አለይሂ ሰላቱ ሰላም ለሁለተኛ ጊዜ ወደ አበሻ እንዲሰደዱ ፈቀዱላቸው። የኛው ጉዞ የተመረው ቅርሳቸው አላህ ይወደድና በጃፈር ኢብኑ አቢ ጣሊብ ነበር። የቁረይሽ ነገዶች እነሱ በዚያ አቀኛ ንጉስ ምድር በጸጥታ በክብርና በሙሉ መከታ የኖሩ መሆኑን በሰሙ ጊዜ እነሱን እንደገና ወደ መካ ለማስመለስ አሰቡ። መልእክተኞቻቸውን ወደ ነጃሽ ላኩና እነሱን ለመልእክተኞቻቸው እንዲሰጥላቸው ጠየቁ። ነገር ግን እሱ እንዲህ አለ፣ አይሆንም በአላህ ይሁንብኝ ወደ አገሬ የተጠጉና ከሌሎች ግርብትና ይልቅ ግርብትና የመረጡ ሰዎችን ጠርቼ ሁኔታቸውን ሳልጠይቅ አሳልፍ ያልሰጣቸው። ከዚያም ከርሳቸው አላህ ይወደድና ጃፈር ኢብኑ አቢ ጣሊብ የቁረይሽ መሰረተ ቢስ አባባልና ከጥፋታቸው ለመግለጽ ነጃሽ ፊት ቆሙ። እንዲህም አሉ፣ አንተ ንጉስ ሆይ እኛ ጣዖታት የምናመልክ በክት የምንበላ አርም ነገሮችን የምንዳፈር ዝሙት የምንፈጽም እንድናን የምንቆርጥ ጎረቤትን የምንጎዳ ከኛ ጉልበተኛው ደካማውን ገንዘብ የሚበላ ሰዎች ነበር። በዚህ ሁኔታ ላይ ያለን አላህ ከኛ የሆነን ዘሩን እውነተኛነቱን ታማኝነቱንና ጥብቅነቱን የምናምነው የሆነን መልእክተኛ ወደኛ ላከ። ባንድ አላህ እንድናመልክ እሱንም እንድንገዛ ከዚህም በፊትኛና አባቶቻችን ከሱ ሌላ ያመልኳቸው ከነበሩት ድንጋዮችና ጣዖታት አምልኮ እንድንወገድ ጥሪ ያደረገልን። እንዲሁም እውነት እንድንናገር አደራን እንድንመልስ እንድናን እንድንቀጥል የጉርብትናን መብት እንድናከብር እርሚያኑ ነገሮችን ከመፈጸም ደምን ከማፍሰስም እንድንታቀብ አዘዘን። ዝሙት እንዳንፈጽም በሐሰት እንዳንመሰክር የሙት ልጅ ገንዘብን እንዳንበላ ጥብቅ ሴቶችን እንዳንዘልፍ ከለከለን። እንዲሁም
Barkata Nagaruchin, Yeslamina Gudachin Kakotat, Rubala, Jafar ibn Abi Talib in Dialum Nyabazikunitalai Yalan, Uganuchachin, Bazita Gbarachin, Bichat Alun Sakaim Mada Rasubin, Baimanotachin Fatanada Rasul Dagana Kalla Kamagazati Likalila Tatin, Udamam Lakindin Malas Fit. Sarah would then a barrow or cousin nagger, it have a cadad gun and didn't first some ladder gun worker. Nasum, Benyalai, Bayeruna, Babadelun, and Doom, Baschegarun, Nakanyan, Nakamatach, and Macacal, Talcala, Magbat, Mokaruzi, with Antagar Matan, Kaliluchim, Antan Maratan, Gurbetanan, Falag, Antan Gusway, Bantagar, Alam Bedelin, and Tamanyan. Yan Gazinajash in Dialacho, Bamertanya lai kalas and the Kamat Aunagari Mittauk on a garalen, Sidna Jafar Mawan Aluna, Jashim Mamba Villinialacho, Sachum Kamariam Rafi Majamarian Kfalana Babulacho, Jashim Simu, Scamiris Dura Salakasa, Tanababum Basamugzekas House to Mavro Alakasu, Bazian Gazinajash in Diala, Balla Unipinikal. Isaac Amata Brani Tak Alno. Hidu Bala Unibingini Nasunas Alfials at Achum. Whatever Shamed Retta Rogula Tuns Dutton with Alakablumi Maram Marsum, yet into Muslim watch Sedet, Kagida Tagar, Wedem Natagari, Midrex Sedet Alamonun, Burgil Sidigan Zavishla, Kniatum, Bamasaratu, Slagar Makalakal, Volum Lagit Alagdeta, Sloanana, Labadai Mwana Latalat. አገርንትቶ መሰደድ የከለከለ በመሆኑ ነው። በመሆኑም ስደቱ ከፍራት አገር ወደ ሰላም አገር የተደረገ ስደት ነበር። ለዚህም ነው ማስረጃ የሚሆነው የአበሻ ንጉስ ነጃሺ በዚያን ጊዜ እስልምና እምነት የተቀበለ ንጉስ አልነበረም። የሚለው እውነት ሲሆን እሱ ሰዎች ለሃይማኖታቸው ለገንዘባቸውና ለህይወታቸው ደህንነት ሲሉ የሚጠጉበት ፍትሃዊ ንጉስ ነበር። ለዚህም ነው አላህ አዘ ወጀለ بكدت لاي يال من قابيون فتاو يوان النقسي ردال مسلم يوان مقوان بداي النقسي عوار ردال يتبالو نبي ياتشن صلى الله عليه وسلم فتاو كجي درجا كفتنيا دوم بوتاو تحلاك مونوننا بتنسا يمكن من مين التلاب للبت الله عز وجل بزفانو تلاك ميات اللاچو سبات وغنوش جمبارك الدمن دميون قل سوال يوم بفتاو النتو ملا برتسبو يمي تستقاكل اندوم ببدلن يان نتو ملا ما برسبو يمي بلاش بمونونو الله عز وجل لنبي ودمدنا اندس سدر وفق ادقزي كاللا بوانا دليت تاقزونه ونبريو توت نياتوم يقزو حقرن لما قنبات عوان تاويش قرندوم يما تشاچالن نورو واندم تماماچن نتن اون لما عدقنا نبي ياتن ودي عالم ليا درسو يتاززو تم ملكت بتساكاونيتا انديا كناغونو يمياغزون عندي نتن لما رقاقت اسفل لاغي سلوانا نبرا نبي ياتن عليه الصلاة والسلام يجرا سمنتنيا عمت الله عز وجل مكان مدينة قلس يوانا مكفت كفت اللاچو سواتم چفرو چفرو چي يونو با الله خايمانو تقبو በዚያን ጊዜ ጠባብና ውስን የነበረው የስደት ትርጉም ወሰን ወደሌለው ሰፊ ፍቺ ተሸጋገረ ሲሆን መላየት አቅጣጫዎችን ሁሉ የሚያካትት ሆኗል። መካ ከተከፈተች በኋላ በድክመት ዘመን የነበረው ከአገር ወደ አገር የሚደረገው ስደት አስፈላጊነቱ ተቋርጧል። ይህንን ጉዳይ አላህ ትርጉሟ በሚከተለው አንቀጽ አረጋግጦታል። እነዚያ ለእምነት ባለመሰደድ ነፍሶቻቸውን በዳዮች ሆነው መላእክት በበድር የገደሏቸው መላእክት ለነርሱ በምን ነገር ላይ ነበራችሁ ሲሏቸው በምድር ውስጥ ደካማ ነበርና አሉ። የአላህ ምድር ተሰደዱባት ዘንድ ሰፊ አልነበረችምን አሏቸው። እነዚያ መኖሪያቸው ገሃነም ናት መመለሻነቷም ከፋ ማለት ነው። ነብያችን አለይሂ ሰላቱ ወሰላም ከመካ መከፈተ በኋላ ስደት የለም ነገር ግን ተጋድሎና ሐሳብ ነው ያሉት ወይም በማለታቸው የስደት መሰረተ ትርጉም ተለውጧል።
بمكان باينوري نبرم صفوان ابن عمية يتبالى سو سلمنا بتقبل ابت وقت يالتسدد سو امنات يلوم سيبال سما ودمدنا كمدرس بفت بيت يالقبا مالنا ودمدنا هيدا عباس ابن ابي طالب بيت بانقدنة عرفنا وعطو دنبياتشن زند درسيان نقزيم يوهب عبات هوي من قرط على سيلوت ايكوت السوم يالتسدد سو امنات يلوم سيبال سلا سماونا وعلا كزيام نبياتشن عليه الصلاة والسلام يوهب عبات هوي ودى مكامي داش تملس بامنات عشوم سنو سدد بارغت تقوارتوال نقرغن يالو تقارلو الناس ساب چانا وعلوت بل الى حديث من نبياتشن عليه الصلاة والسلام اندي بلال مسلم بلو مالت مسلم وچه كملا سننا كأجو تنكولي دانو سدتن يابلو مالت دقمو كالله كالكالو نغري توسونو كمكة المكرمة ودمدن المنورة الدرق ينبرو يبوتا بوتا سدت بمكة مكة فتيت قارت بيونم كفتن ياتر قمي الله چو بركاتا سدتين توچ زاريم اندالو ناچو انيا نسون اون لما درق كفتن ياترات ما درقيت ابك بنال بياتنا عليه الصلاة والسلام ونتنيا سدت مالت ودى تشالا دمتا قمينتا ودى اللهوني تعالى مشتقاقر يمي الدرق اون تاويزو قرمونونا الرقاقتوال كسرا فتنا سنفنا اندوم ودى تاتارينا تناترات ودى اللهو ترات ودى اللهو سرا كني باينا راس ودى اللهو كشفنو غانا ونتا راسن كسوچ سوچن كراس ودما اسقدم مملس اونتنيا يونه سدت المونون تقموال يا اونتنيا سدت تككلنيا غنزابي لزلالم يما يقارطو يا ايمانو سدت كدنقرنا ودوقت كتميت ود قننت كمطفو طباي ود ملكام طباي قبل الشنت ود علمينت مشغاغر مونون يتقمال يمشغر اون بميونبت وقت سلطانين لما جنباتنا علم لما علمات كفتنيا استواز او ينورا ينن قداي الله سبحانه وتعالى ترقما يمتكتلوون اچانك سارقاكتو سناغن يال رسوك مدرم فتراتشو بوستوام دتالموات عدرقاتشو يا مسلم ورب رتسب يسنفنا سايون يسراز افراشنا بلاش سايون دقمو غنبيز بسيون بزيق يسلطنا ما برسب زند وعلى كرنت قصتا بمن عينة ملكو عيد تايبتم بمونم ماننيا ومسلم حيمانو تلي ود الناس بسوم لكوراي قبا دوم يا حيمانو تندرجا كفل مادك قصتا توچي وسن كال فقال قصن فنينت بمراك ياغرون لعلا ونت لما اكبرم ترت مادك قد تالبت الزيلاي بتساسات سندك علاما بسطنيا اجاد سم ودا الشباري بدنوش كمقواز بقم ونبا ايمانو تودي تكالكالو وردت عوراشنا عطفي ودوانو حقوت سدت كمقوازم مكتاك باس فلاقينو عندنا اگر كبر ويميان دا اگر كبر دان دبيت كبر بمونو بان دبيت يالا فقار مقواتن دمائي چالولو بان دا اگرم قاو دنبوچون يالا متبق مقواتي تكالكالنو ينن قالين تناغركم لنين نالن نانتم كالله زند مرتين افلقالو مزقانا العالماتو كتالا الله يقباو يا اللهم زنتنا سلام بنبيو ببالدربو چاچو نابوي سبو چاچو لا يورد مسلم واندمو چوي بزية تكبرا قاط عمي محرم ورر مكون ورر وچان دن يامون انسان ناس تاو سان نالفن بسوم አጠቃላይ ጾም ማብዛት የተወደደ ነው ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም እንዲህ ብለዋል የግደታ ከሆነ ስግደቶች በኋላ እጅግ በጣም የተወደደው በማለሊት የሚደረግ ስግደት ነው ከረመዳን ወር በኋላ ከሚጾሙ ጾሞችም የአሹራ ወር ወይም የአላህ ወር የሆነው የሙሐረም ጾም ነው አሉ በዚህ ወር በተለያየ መልኩ ወይም የሚጾሙ ቀን አንድ ቀን አለ ሱም የአሹራ ቀን ነው ነብያችን እንዲህ ብለዋል ያሹራ ቀን ጾም አላህ በሱከሱ በፊት ያለውን አመት ወንጀል ያሰፍራ ያስተሰርያል ብዬ ገምታለሁ ነብያችን ወደ መዲና በመጡበት ወቅት አይሁዳውያን ያሹራን ቀን ሲጾሙ ሰሙና ስለምንድን ነው ብለው ጠየቁ እነሱም የተባረከ ቀን ነው በዚህ ቀን አላህ እስራኤል ልጆችን ከጠላታቸው ስላዳነ ነብዩ ሙሳ ጾመውታል አሉ ነብያችንም
እኔ ስለሙሳከና አንተ ተቀዳሚ ነኛሉና ጾሙ ሰዎችም እንድጾሙ ታዘዙ ቅርሳቸው አላህ ይውደድና ኢብኑ አባስ የሚከተለውን አውርተዋል ያላህ መልእክተኛ ያሹራን ቀን በጾሙና ሰዎችም እንድጾሙ ባዘዙ ወቅት ሰዎች ያላህ መልእክተኛ ወይ ቀን እኮ አይሁዳንና ክርስቲያኖች የሚያከብሩት ቀን ነው አሏቸው እሳቸውም የሚከተለው አመት ሲመጣ በአላህ ፈቃድ 90ኛውን ቀን እንጾማለን አሉ ማለትም 90ኛውን ቀን ከ10ኛው ቀን እንጾማለን ማለታቸው ነበር ያሹራን ቀን መጾም የተወደደ ሲሆን ተወዳጅነቱ ምሉ የሚሆነው 90ኛውን ከ10ኛው ቀን ጋር አጣምረን ስንጾም ነው አላህ እሱ የሚወደውን እሱን የሚያስደስተውን ስራ እንዲያሳካልን አዲሱን የሂጅራ አመት የደግ የበረከት የድልና የብልጽግና አመት እንዲያደርግልን እሱን እንለምናለን አሚን